السلام علیکم۔ ساݙے وسیب دی مٹی ٻہوں ہے مٹھی، تے ہیں مٹی دے مٹھڑے مٹھڑے ٻول، ٻول سرائیکی ٻول دے نال میں ہاں ارشد بہزاد، تے سارے وسیب دے سڄݨیں کوں ڈھیر سارا السلام علیکم جناب، میں ہاں کائنات ملک، تساں ݙیہدے پیو سوہݨی سویر پروگرام۔ کیا حال ہے مارکا؟ خیر ہے، خوش ہو، تکڑے ہو؟ جی بالکل، میں وی ٹھیک، کائنات ملک صاحبہ وی ٹھیک ہن جی۔ اچھا، ڳالھ کرݨی ہے کائنات ملک صاحبہ نال۔ جی کائنات ملک صاحبہ دے کیا حال احوال ہن؟ جی بالکل ارشد، ماہ رمضان ماشاءاللہ شروع تھی ڳئے۔ ماشاءاللہ، بالکل۔ اور الحمدللہ روزے نال ہیسے۔ جی بالکل۔ تے اتھاں سارے مسلماناں کوں پاکستان وچ تے پاکستان توں ٻاہر جتنے وی ساݙے مسلمان بھیݨیں بھرا رہندے پئن، انہاں سارے کوں رمضان شریف دی ڈھیر ڈھیر مبارکباد۔ مبارکباد، بالکل۔ تے تہاکوں مبارک۔ خیر مبارک، تہاکوں روزے دے مبارک ہووے۔ اڄ ماشاءاللہ روزہ رکھے وے۔ جی ہاں۔ تے اڄ کتواں روزہ تہاکوں؟ اڄ ݙوجھا روزہ ہے۔ ݙوجھا روزہ، جی بالکل۔ جی ہاں، بالکل۔ اچھا، ماشاءاللہ۔ کوئی محسوس تھئے کوئی روزے نال، کوئی پیاس، بکھ؟ ہاں، شروع شروع وچ تاں تھیندے نا۔ جی، جی۔ روٹین کائنی ہوندی، سال دے بعد اللہ پاک ہک بابرکت مہینہ ݙیندے۔ الحمدللہ۔ تے ایندے وچ تھوڑا جیہا شروع شروع وچ تھوڑا جیہا فیل تھیندے، اوندے بعد ولا بندہ یوزڈ ٹو تھی ویندے، او عادی تھی ویندے۔ عادی تھی ویندے، بالکل۔ اوندے نال اے کہ وی ولا پتہ نہیں لڳدا ٹائم۔ سحری دی تلاوت تھیندی ہے، ماشاءاللہ۔ کتنا روح پرور منظر ہوندے۔ ماشاءاللہ۔ یقین کرو، اتنا دل آہدا پیا ہوندے۔ اچھا، خواتین بیچاریاں جیڑھے نا، رات ساری پریشان ہوندے ہن، ہر شے بݨا جو تے رکھدے پئے ہوندے ہن کہ سویرے جلدی جلدی اٹھوں، کتھیں افطاری واسطے جیڑھا نا، سوری، سحری واسطے جیڑھا نا ساݙا ٹائم نہ گزر ونڄے۔ اتھوں مولوی صاحب جیڑھا نا ولا ولا ݙسیندے ہن، اتنے منٹ تھی ڳئے، مومنو اٹھو، روزہ رکھ گھنو۔ جی بالکل، بالکل۔ بہت خوبصورت۔ ہک روحانی منظر ہوندے، ہک روحانی منظر ہوندے۔ سارے چھوٹے ٻال جیڑھے ستے پئے ہوندے ہن، یقین کرو، انہیں کوں بڑی خواہش ہوندی کہ اساں وی روزہ رکھوں۔ روزہ رکھوں، بالکل۔ اے اللہ پاک نے مسلمانیں واسطے ہک بابرکت مہینہ رکھے اور اتنا خوبصورت مہینہ ݙتے۔ انسان چھوٹا ہے یا وݙا ہے، اوندی کوشش ہوندی کہ میں روزہ رکھاں۔ روزہ رکھاں۔ اور ہک روزے دار دا تے اللہ دا اپݨا ہک معاملہ ہوندے نا۔ بے شک۔ گرمی ہے، سردی ہے، بکھ لڳسی، تریہہ لڳ ویسی، پاݨی دی پیاس لڳسی، نہیں۔ اے روحانی جیڑھا رشتہ ہے، اے اللہ پاک اپݨے ذمے لایا ہوئے روزے دار دا، جیڑھے ݙکھ بکھ ہوندی ہے، او اللہ تعالیٰ نے آپ کوں سنبھالیندے۔ نہیں، بے شک، کیونکہ اساں اے روزہ جیڑھا نا، اجر میں خود ݙیساں، کیونکہ اے روزہ میݙے واسطے رکھیا۔ یقیناً، یقیناً، بالکل۔ تے سارے جیڑھے بھیݨ بھرا روزہ رکھیندن، او خاص خیال رکھیسن کہ جس ویلے سحری کریندن، اوں ویلے ݙہی دا استعمال لازمی کریسن، تاکہ سارا ݙینہہ جیڑھی ہے تھوڑی جیہی پیاس یا خشکی تھیندی ہے، او تھوڑا جیہا محفوظ تھی ویسو۔ ݙہی دا استعمال لازمی رکھیا کرو۔ اگر نال تھوڑا جیہا لاچی وی کھا گھنو تے او زیادہ بہتر ہے۔ اوندے نال اے کہ پیاس نہیں لڳدی۔ سارا ݙینہہ پورا اچھا۔ سوہݨیاں ڳالھیں کیتے ناظرین، ٻہوں سوہݨے ٹپس ݙتن کہ تساں ݙہی کھاؤ، ݙہی جیڑھی ہے نا، او معدے کوں ٹھڈا رکھدی ہے، گرمی کوں جیڑھا نا، پیاس کوں جیڑھا نا، او بچیندی ہے۔ لیکن اوندے نال نال جیڑھا نا، تساں وی ناظرین ضرور آزماؤ، اور یقین کرو، او ہے کہ سورۃ کوثر۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، جب تساں سحری کریندے پئے ہوندے نا، اوندے بعد جیڑھے تساں بند کرݨ پوندے روزہ۔ اگر ترے دفعہ تساں سورۃ کوثر پڑھ گھنو نا، یقین کرو، تہاکوں فیل نہ تھیسی، تساں کوں مطلب پیاس دی شدت ہے۔ ترے دفعہ سورۃ کوثر پڑھ گھنو، یقین کرو تے تہاکوں فیل نہ تھیسی کہ تساں روزہ۔ جی ارشد، ہݨ ݙساں کہ بھئی اے بابرکت مہینہ مزید، مطلب ساݙے اسلامی سالیں دے وچ نا اے رمضان شریف او واحد مہینہ ہے جیڑھا اللہ کوں پسند ہے اور اللہ تعالیٰ اوندے نال نسبت رکھدے ہن۔ یقیناً۔ ٹھیک ہے نا؟ او آہدے کہ رمضان جیڑھا نا 11 مہینے تہاݙے، 12واں مہینہ، ہک مہینہ جیڑھا رمضان دا ہے، میݙا ہے۔ اور بالکل اے صحیح ڳالھ ہے۔ اساں لوگ کوئی نماز پڑھدوں پابندی نال یا نہیں سے پڑھدے، لیکن ہیں مہینے خاص طور تے ماشاءاللہ تراویح پڑھدے ہیں تے اللہ اللہ وی کریندے ہیں۔ تے رات کوں جیڑھے بھرا سارے کٹھے تھیندوں گھر دے وچ، بھیݨیں بھرا، ٻال ٻچے سارے، افطاری تھیندی ہے تے ہک خوبصورت روحانی منظر ہوندے، اوندے لے بڑی شوق نال افطاری تھیندی پئی ہوندی ہے۔ تہاݙی افطاری تے ڳالھ میکوں یاد آندی ہے۔ ݙیکھو نا، پورا سال تساں گھر والے جیڑھے نا اپݨی اپݨی جاہ تے روٹی کھاندے، اپݨی جاہ تے اٹھدے پئے، ٻہندے پئے، نہیں ہوندی، ہک ٻئے دا خیال نہیں رکھدے۔ لیکن اے ماہ رمضان اینجھا مہینہ ہے جیڑھا سارے خاندان کوں جوڑ ݙیندے، جیڑھے افطاری سحری تھیندی ہے، اوں ویلے وی سارا خاندان ہکی جاہ تے ٻہہ تے افطاری کرے۔ اتحاد دی خوبصورت شکل ٹھیک ہے نا؟ ولا جیڑھے سحری تھیندی ہے، اوں ویلے پورا خاندان جڑیا ٻیٹھا ہوندا نا۔ اوندے نال اے تھیندے کہ آپس وچ محبت ودھدی ہے، محبت ودھدی ہے تے ول امن پیدا تھیندے۔ جیڑھے امن پیدا تھیندے تے ولا مطلب برکت پیدا۔ اے جیڑھا مہینہ ہے، خاص طور پر رمضان شریف۔ جی بالکل۔ ݙیکھو نا، قرآن پاک دا نزول وی ہیں مہینے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتنا بابرکت مہینہ ہے کہ ساݙا قرآن پاک دا نزول وی ہیں مہینے تھئے۔ تے ایندے اور شیطان کوں وی پابند کیتا ویندے ہیں مہینے۔ اور پتہ ہے کیا، صرف شیطان نہیں، سرکش جن تے جنت، دوزخ دے سارے دروازے وی بند کر ݙتے ویندے۔ ناظرین، ساݙے عبادات وچوں نماز دے بعد جیڑھا نا روزہ ہے، جیڑھا ساݙا اہم ترین عبادات شمار تھیا ویندے۔ بالکل۔ ٹھیک ہے نا، ماہ رمضان دے وچ یا اسلامی مہینے دے حوالے نال مسلماناں دا عقیدہ ہے کہ نماز دے بعد او روزہ ہے جیڑھا ساݙے واسطے عبادت دا درجہ۔ بالکل ارشد، برداشت تے صبر جیڑھا نا، اے پہلا درس ہے۔ مطلب روزے دا مقصد ہے نا کہ اپݨے اتے جبر کرݨا، ٹھیک ہے، صبر، برداشت کرݨا، صبر کرݨا۔ لیکن کجھ لوگ روزہ رکھ تے نا محنت لئی ودے ہوندن، ٻاہر جو ویندن نا، گھر والے نال بھڑیا، ٻاہر دوستاں نال بھڑیا، رشتے داریں نال بھڑیا، حتیٰ کہ ہمسائے تک، ٻاہر جتنے وی لوگ خواہ مخواہ جیڑھے نا ڳچی لڳدن ودے۔ اور ݙیکھو، روزے دار دے بعد جیڑھے عبادات ہوندے ہن، اوندے جے فیوض و برکات جیڑھے ہن، او وی سارے اپݨے ضائع کر رہے ہن اپݨے ہی زبان دی وجہ توں نا۔ کہیں نال الجھ پئے یا کہیں نال کوئی ایسی ڳالھ کیتی جنہیں دل آزاری تھی ونڄے۔ روزہ تے صبر دی نشانی ہے نا، ہک مومن دی نشانی ہے، مومن دی معراج ہے۔ روزہ ہک بذات خود عبادت ہے۔ ٹھیک ہے نا؟ ایندے وچ زبان دا وی روزہ ہوݨا چاہیدا ہے، اکھ دا وی روزہ ہوݨا چاہیدا ہے، تے ہک روح دا وی روزہ ہوݨا چاہیدا ہے۔ بالکل۔ کیونکہ انسان صرف کھاوݨ پیوݨ تے جیڑھے نا پابندی جیڑھی نا او لا تے اے سمجھے کہ میرا روزہ ہے، تے میں سمجھدی ہاں اے روزہ کائنی، اپݨے آپ کوں بکھ مرݨ لڳا۔ نہیں، اللہ پاک کوں ساݙی کوئی ضرورت کائنی کہ تساں روزے دے جیڑھے ارکان ہن، فرائض ہن، او پورے کرو۔ او پورے کرو۔ اکھ دا روزہ ہووے، زبان دا روزہ ہووے، ہتھ دا روزہ ہووے۔ جی، بالکل۔ ٹھیک ہے نا؟ مطلب، اور اچھے مسلمان دی جیڑھی پہچان ہے، او تے اچھا اخلاق ہے نا۔ او روزے دی حالت وچ ہووے یا ویسے ہووے، اچھا اخلاق ہک اچھے مسلمان دی پہچان ہے۔ انسان روزہ رکھدا پیا ہوندے رب دی رضا دی خاطر، ول جیڑھا نا ناراض لوگاں دے تھیا ودا ہاں، بالکل، اور اپݨی نیکی وی ضائع کر ݙیندے۔ بس اوندے واسطے اے ہے کہ بھئی او بکھا رہ ڳئے سارا ݙینہہ۔ جی، بالکل۔ اونکوں روزے دا کوئی فائدہ کائنی۔ اچھا، پتہ ہے ارشد، کہ رمضان شریف دے وچ نا ترے عشرے ہن۔ جی، بالکل، ماشاءاللہ۔ جی ہاں، پہلا عشرہ رحمت دا ہے۔ جی، بالکل ایویں۔ ایویں ہے نا، اتھاں انسان پورا عشرہ جیڑھا نا، او اللہ پاک کوں دعائیں منگدا پیا ہوندے، ٹھیک ہے نا، رحمتاں سمیٹدا پیا ہوندے، ٹھیک ہے نا، اپݨی عبادات دے ذریعے، نماز، روزہ، قرآن پاک۔ اچھا، ہیندے وچ نا لوگ جیڑھے پورے سال وچ قرآن پاک ختم نہیں کریندے، ہکے مہینے دے وچ رمضان وچ پہلے روزے کوں جو ٻہندے نا قرآن پڑھݨ، تے ݙو ترے ݙیہاڑے رہندے پئے ہوندے رمضان شریف قرآن پاک دا ختم تھی ویندا۔ اور پورے پاکستان وچ، پوری دنیا دے وچ جیڑھا نا قرآن پاک ماشاءاللہ دھڑا دھڑ جیڑھا نا ختم ہوندا، ختم شریف تھیندا پیا ہوندا۔ بالکل ہی، بالکل۔ سجایا ویندے، مسجدیں کوں سجایا پیا ہوندا ہے، کتنا خوبصورت روح پرور منظر ہوندا ہے۔ تے مطلب بس اللہ پاک دی جیڑھا نا ہک اپݨی ایں پوری زمین دے اتے کوئی ایسا خطہ کائنی جتھاں 24 گھنٹے دے وچ کوئی اذان دا وقفہ آیا ہووے۔ کہیں ویلے کتھوں گونجدی ہے اذان، کتھوں گونجدی ہے اذان۔ اے روزے دا وی ایہو معاملہ ہے، ٹھیک ہے، مختلف ممالک وچ روزے لوگ رکھیندن، مختلف ایام وچ رکھیندن۔ جی ہاں۔ میں ݙسیندی پئی ہم کہ تہاکوں کہ پہلا عشرہ رحمت دا ہوندے، جی بالکل۔ اوندے بعد ولا مغفرت آ ویندی ہے۔ جی بالکل۔ اساں مسلمان سارے اپݨی مغفرت واسطے اپݨے گناہیں دی جیڑھی ہے توبہ کریندے ہن، اللہ پاک کوں جیڑھا معافی منگدے پئے ہوندے ہن۔ جی بالکل۔ ٹھیک ہے نا؟ ایویں تریجھا عشرہ جیڑھا ہوندے جہنم دی بھا کوں بچاوݨ دا۔ بچاوݨ دا، بالکل صحیح۔ تے اللہ پاک ساکوں توفیق ݙیوے کہ اساں انہیں تریہے عشرے دے وچ جیڑھا نا اپݨے اللہ پاک کوں راضی کر سڳوں، عبادات کروں، بالکل صحیح۔ عبادات کروں، رڄ عبادات کروں، اور جنہیں لوگیں دے اساں دل ݙکھائی ودے ہوندوں، اپݨی زبان دے نال، اپݨے ہتھ نال، اپݨے عمل دے نال، اچھا، انہاں کولوں وی اساں جیڑھا نا معذرت کر گھنوں تاں بہتر ہے۔ انسان معافی دے طلبگار رہو ہر وقت۔ جیویں اللہ پاک کولوں اساں توبہ کریندے پئے ہوندوں۔ بالکل۔ تے اللہ پاک نے آکھیا جے تک ساکوں اللہ معاف جیویں کر ݙے، ساکوں چاہیدا اساں بندے کوں معاف کر ݙیوں۔ اور معاف کرݨ جیڑھا نا انتہائی مطلب اللہ دا پسندیدہ فعل ہے۔ کوتاہی وی نہیں کرݨی۔ پتہ ہے کیا؟ اللہ تعالیٰ آہدے کہ اگر تساں پہل کریندو، کہیں کوں معاف کریندو، تے تہاݙی اگر عزت گھٹسی تاں قیامت رمضان دا، ماشاءاللہ، بالکل۔ ہی پورے سال وچ انتظار ہوندے۔ سبحان اللہ، کہ بھئی اساں روزے آسن، ماہ رمضان آسی، روزے رکھسوں۔ اچھا، طرح طرح دی افطاری تھیندی ہے۔ لیکن تھوڑا جیہا اتھاں میں ڳالھ کریساں ناظرین، کجھ لوگ ہن جیڑھے نا روزہ رکھدے ہن، لیکن انہاں کوں کھاوݨ واسطے افطاری یا سحری کرݨ واسطے وی تھوڑی جیہی وی خوراک کائنی ہوندی۔ تے میں انہاں گھر والیں کوں یا انہیں لوگیں کوں اپیل کریساں کہ اپݨے ارد گرد ضرور ݙیکھن، کوئی اینجھا فرد، کوئی اینجھا گھر جیڑھا کہ محروم ہووے، انہاں کوں افطاری واسطے، انہاں کوں سحری واسطے خوراک دے حوالے نال انہاں کوں نہ ہووے، تاں تساں ضرور انہاں دی مدد کرو، انہاں دے گھر اچ جیڑھا اچھا، ہی ڳالھ کوں ݙوجھے زاویے نال اگر ݙیکھو تو او اے ہے کہ اپݨے پورے دسترخوان بھرݨ دی بجائے، ٹھیک ہے نا، ارد گرد بندہ ݙیکھ گھنے کہ نال والے گھر اچ کجھ کھاوݨ کوں ہے وی سہی یا کائنی۔ بجائے ایندے کہ دسترخوان بھر ݙیو، تساں کبھی نہ کجھ کائنی۔ ݙو گلاس پاݨی دے پی تے او بکھے مر ویندے، ٹھیک ہے نا؟ سارا کھانا تہاݙا ضائع تھی ویندا۔ لیکن چاہیدا ہے کہ تھوڑا جیہا ٻئے مسلمان بھرا دا وی بندہ خیال کر گھنے۔ بالکل۔ اچھا، ساکوں نا اپݨا سرمایہ ضائع کرݨ تے نمود و نمائش کرݨ دا جیڑھا نا ہک عادت پئے ڳئی ہے، ہک ساݙی مطلب او نمائش، اساں ہک عادی تھی ڳئی ڳالھ ہے کہ جتنا زیادہ سوہݨا ساݙا دسترخوان ہوسی، طرح طرح دے اتھاں چیزاں آسن، تے ذرا اتنا سارے جیڑھے نا افطاری ݙیوݨ ہک مسلمان دا ہک خوبصورت عمل ہے، ٹھیک ہے نا؟ مہمان نوازی ہوندی، افطاری ہوندے، بڑا روحانی منظر ہوندے، ضرور افطاری کرو، لیکن ݙوجھے دا وی ذرا بندہ خیال کر گھنے تو میرے خیال زیادہ بہتر ہے۔ جی بالکل ناظرین، اساں ہݨ تہاݙا وی خیال کریندے پیوں، کیونکہ ولا ساݙا اے خیال اے ہے کہ ہݨ جیڑھا نا پروگرام دا وقت ختم پیا تھیندے۔ اشرف، میرے خیال اجازت گھنوں۔ جی بالکل، پروگرام، افطاری وی شام کوں تھیوݨی ہے۔ اوہو، تہاکوں تاں افطار دے لڳے ٻیٹھے، تہاکوں روزہ لڳا ٻیٹھے، میکوں بالکل کائنی لڳا ٻیٹھا روزہ۔ چلو وی۔ الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، لیکن میرے جیڑھے کمزور دل لوگ ہوسن، یقیناً جیڑھے نا او افطاری واسطے جیڑھے نا ہݨ انتظار وچ ہوسن، سحری کرݨ پئے ویندے نا، اوندے نال نال ڳݨݨ پئے ویندے کہ جی ہݨ شام دا افطاری کرݨی، اے اتنا ٹائم گزردا پئے، اتنا ٹائم گزردا پئے۔ جی، اپݨا کائنات ملک، ہݨ پروگرام دا ویلا ختم تھیندا پئے، میرے خیال ناظرین کولوں گھنوں اجازت، اڳلے پروگرام تے ولا حاضر تھیسوں۔ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اپݨا رکھسو خیال اور ماہ رمضان اسپیشل انہیں لوگیں دا رکھسو خیال جیڑھے کہ تہاݙی توجہ دے مستحق ہن، جیڑھے کہ یتیم ہن، مسکین ہن، غریب ہن۔ اللہ تعالیٰ تہاکوں دا اجر ݙیسی۔ اجازت چاہندی ہاں۔